ال آیاق چالما علی. آغلاما، یاندیرما منی. بورا باخین. بورا باخین. قوی چکیم تیری اولار. آه، دده وار. آه، دده وار. یاخشی. یاخشی. بونو من تشک‌گذاری‌ده دئمیشم. یئنه ده چون تشک‌گذاری حال تاپسا، قوی بورادا دا دئییم. والله تشریف گتیردیم بوینوما. چکدی اوخو. اوخون یئرینه باخدی، آغلادی. گؤردو او دم باشی اوزو نئیتر. علی بالام، وای، وای. علی بالام، وای، وای. به، به، به. به، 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 به. یوخ. یوخ، عربین رسمینده عیب ایدی آتا سوتمر بالاسینا لای‌لای چالا. مخصوصاً دوشمنین قاباغیندا. گؤردولر ابی عبدالله بالانی بئله باسدی اوره‌یینین باشینا. ائله لای‌لای چالدی. سید شهدا، سید شهدا، سوتمر اوشاغا لای‌لای چالماغی هاچاندان اؤیرشیبسن؟ دئدی: «بیر لای‌لای بیللم، چایین عالم دئیه بیلمز. هر کس بالاسی اؤلمه‌سه، درک ائله‌یه بیلمز.» هاچان اؤیرشدین؟ من لای‌لای اؤیرندیم اوشاقلیقدا وطنده. ظلم ایله یاناندا قاپیمیز، محسن اؤلنده.